الله الرحمن الرحيم. هو المنبع اسم المنبع ذاته منبع، منبع الحلول، يعني حول منبع بيحل كل الحلول بتاع المهاجرين هجرة غير شرعية. هو كمان منبع، نحن ما في حاجة بقيتنا هنا. المنبع هو الشيء الرئيسي بتاعنا، المنبع هو أمنا، المنبع هو أبونا. يعني كمان المنبع نحن نكون مجدعين ومشططين وما عارفين حتى نقعد فيه وما عارفين حتى ننوم فيه وما عارفين حتى ناكل فيه ولا عارفين حتى نشرب فيه. ده اسم المنبع. Accueille les migrants pour qu'ils se sentent bien comme chez eux. C'est un squat, une occupation qui s'est ouverte il y a à peu près un mois maintenant, dans l'idée de bâtir sur l'énergie un peu du collectif soutien Migrants 13 qui s'est formé au début de l'été là. Et du coup là ça fait un mois, on a eu le procès déjà. Et ce qui s'est passé, qui est un truc très rare, c'est qu'on a eu du procès du jour au lendemain. L'huissier est passé un mercredi, le procès a été un lendemain matin. Et ça c'est très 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 rare que ça se passe comme ça. Ouais, du coup là bah, c'est encore un peu en chantier, ça fait pas longtemps que c'est ouvert, mais l'idée c'est d'ici faire une bibliothèque, un faux kiosque, donc commencer à construire des étagères dedans et tout, faire une bonne bibliothèque surtout avec pas mal de bouquins pour commencer à apprendre le français. Donc ça c'était l'ancienne cabine de peinture, c'était une carrosserie ici avant. Du coup on a mis en place la fripe parce que entre les gens qui arrivent à Marseille, l'hiver qui arrive, il y a un besoin de vestes urgent, de fringues, machin. Voilà, donc ça, les trois quarts des trucs, ça a été des voisins qui nous ont amenés. Hein. Les gens, ils sont super contents de se défaire de leur fond de tiroir et ça nous arrange bien. طيب بسم الله، انا اسمي كلي وجاي من السودان. جيت بطريق ليبيا، خشيت ايطاليا. من ايطاليا لقيت كميه بتاع الصعوبات ومنها دائما على طريق البحر. بعد ما قطعنا ولاقونا في سيسيليا، من سيسيليا انتقلنا الى ميلانو في اسبوع. من ميلانو انتقلنا عن طريق القطر. يعني كل رحلة حيرجعونا لورا، كل رحلة يرجعونا. المرة الثالثة حاولت، وصلت في انتيميليا، ومن هناك كنا بنبيت في الحجر، وإنه العالم كله شاهد هذا، بنبيت في الحجر وسط النهر، ولقينا إيطاليين ساعدونا فيه ويجيبوا لنا الطعام والشرب وحتى الملابس حتى إنه لغاية ما اتمكننا إنه قطعنا جينا هون. بدل صلاتك أركن جهاد، ربك يعين، ربك كريم، ربك يعين، بتلقى منه البيان. أيام عشت في عيشة خناتر بدون هدف بدون سجود، بعيد عن السعادة بشغل نفسي مرجوانا والعالم مليء بيوت. وين السيجارة؟ جيب الورقة، لف الفهم، حياة بدون ربوط. شنو المفيد؟ حياة بدون ربوط. ممكن نقول دقت شفوت، أما بتشوف على البمود. وصول فياتة في حالة نشوة، ممكن تموت، أما مهم تقول أنا شفت والتفت الحدود. نسمع نخش نقطة ستوري، منو أنت عشت فيه؟ لا المشاكل عموما نحن أنت زلنا بيتنا، المنبع هنا والمساكن الثانيات. نحن غير المساكن الثانيات نحن الآن ما لقينا لنا مسكن، ما عارفين نسكن وين. عندنا 6 أشهر، أنا خاش كده في 7 أشهر لسه ما عندي سكن. أنا قدمت اللجوء هنا في فرنسا، داري حقوق لي كل أمنياتي، لسه ما زحرت لي سكني، ما زحرت لي حسابي، ما زحرت لي وما زحرت لي وما زحرت لي كثير. الحكومة المفروض توفر لنا سكناتنا. هسه زي المنبع ده المفروض ما يتقفلوا، المنبع ده خليك من أنا. في ناس آلاف مجدعين في الشوارع ما لاقين ينوموا وما لاقين محل ياكلوا وما قادرين. يعني أنا بتكلم عن نفسي، شفتهم بيوني هنا داخل مارسيليا، وشفتهم في محل القطارات، وشفتهم محل يعني شفت الناس نايمين شام مجدعين في الطريق.
ونفس الوقت هم الناس مقدمين لجوء. مبتفاري قصبه قلبه حياة عيسى بيشحت أكل بيشحت شراب لطل الكاف أصله ما بفارق شرايبه دايما جنبه رفع إيديه لربه يا رب شوف أنا تعذبت في دنيا تقع عذاب سام أقل كلمة بيقولوا لي يا شافع أنت محروم على العليق ولد حرام أنا دولت كيف يا ربي كيف أكشف غمام في نحلة في نفس اللحظة شهق نفس طويل ودع دنيانا تعيسى بدون رجوع بدان كلام سلام. يقولوا انه في حقوق وفي حريه لكن مش شايفين اي حريه ومش شايفين اي حقوق ومش شايفين اي شيء. فالحكومه اصلا لو اصلا عايزه وهذه المشاكل كلها يعني مين اللي جات في بلداننا وفي احيانا كلها جات من وين؟ من اوروبا هي السبب يعني في كل هذا. عارفه هذا كل المشاكل اللي حاصله يعني ما فيش حدا جه هنا عشان يشحت ولا عشان يكون مشرد. لو اصلا الناس عارفه انها مشرد بتفضل انها تموت في بلديها مش انها تجي هون وتشلهد وترقد في الارض والحكومه تذلها والمواطنين. في بعض المواطنين ما بحبوا حتى انه كلمه اللاجئين. وليه هم اللاجئين اصلا هم بشر يعني لو ما بشر ما كان اصلا الناس بتعاملهم بهذه الطريقه. ولين يعني زي ما الناس هون لين امهات ولين ابهات ولين اخوات حتى الناس في بلدانهم في. وهذه المشاكل كلها انه لو جينا انه اسسنا حنلقى انه اساسا اوروبا اصلا كانت مستعمرانا. يعني ليه استعمرتنا وقت اصلا الحين انه تطرد فينا ما بتحب انه الناس انه يكونوا معاها هون؟ ليه تسكر الابواب في وشها؟ صح علينا بلدنا وكل شيء في بلدنا امهاتنا واهلنا وكله منا من الكل عني عايش سلام يلا يا سوداني افرح ثانكي يا افريقيا give me any song for refugees Garde vert et un os, tiens ta carcasse en alerte. Toi qui t'agaces de nos crampes et souhaite à la trappe ou inerte. Éviter la matière grise, créativité en quarantaine. Épidémie d'entreprise, donc cancer de la flemme. Trop de raisons d'être parano. Donc elle percute et attaque. À chaque traque, l'impact matraque le cerveau, sa cerveau. Crâne sont les armes qui gênent. C'est celles qui s'acharnent à renouveler l'oxygène. Plein de trous de mémoire, les chemins pour des traquenards. On en veut à ton mental, tape un étoile et trop j'écharpe.